اجازت قبلہ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين ونار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا آدم ابن الماء والطين، سيد الثقلين وشمس المشرقين والمغربين، جد الحسن والحسين أبي القاسم محمد الضارب بالسيفين والطاعن بالرمحين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين. وأولاد السبطين الحسن والحسين بآواز بلند صلوات۔ دعا ہے، خالق و مالک، تساں تمام مومنین دا اس مجلس پاک چ ٹرایا، بادشاہ اپݨے دربار چ منظور فرمائے۔ جتنے قدم نواب کربلا دی صف ماتم دے پاسے اٹھائے ڳئے، پیشوا ہر قدم تے صغیرہ کبیرہ گناہ معاف۔ مولانا ریاض صاحب دے گھروں لاہور انہاں دا اڄ آپریشن ہویا ہے، مولا انہاں نوں شفا ݙے۔ بانیان دے رزق اچ ہادی اتنا کا اضافہ فرماوین تاکہ زندگی اے ذکر ایویں جاری و ساری رہے۔ تہاݙے وچوں کوئی بیمار ہے، کوئی غرض مند ہے، مقروض ہے، پریشان ہے، 12ویں دے صدقے دے وچ اس دی ہر مشکل سائیں آسان فرمائے۔ علی ولی اللہ پڑھن والیاں دیاں نسلاں آباد ہوون۔ علی ولی اللہ پڑھن والیاں دے گھر آباد ہوون۔ علی ولی اللہ پڑھن والیاں نوں مولا ہر تکلیف توں محفوظ فرمائے۔ 12ویں دے ظہور دے بعد موت آوے، قائم دا وقت قریب ہے، بالکل قریب ہے۔ اس ویڑھے چ میں کوئی ذاکر بݨ کے نہیں آندا۔ ڈیرہ ویسے بھی میرا گھر ہے۔ میں ڈیرے چ اتنا کُ پڑھیا، تیری سوچ توں بھی زیادہ۔ ٹھیک۔ کوئی حسرت نہیں، محرم بھی تہاݙے وچ پڑھے، مجلس۔